لعلکم تعقلون صدق الله العلي العظيم وقال عليه الصلاة والسلام من يرد الله به خيرا يفقهه في الدين وقال عليه الصلاة والسلام خيركم من تعلم القرآن وعلمه صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمي الصادق الأمين وقال الله تعالى في شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ونبينا وحبيبنا ومرشدنا ومولانا محمد وعلى آله وبارڪ وسلم اول نانء الله جو هينئين منجهه هنڊا، پائي پاند ڳچيء ۾ ڏوهه ڏمر بخشا، ڪاوڙ غصي ڪوڙ کان پنهنجي جان بچا، عشق عربيء ڄام سان رکي نينهن نڀا، مٺو نانء محمد جو رڳ رڳ منجهه رچا. ستاويهين رجب معراج ويو، اهڙو رتبو ڪنهن نبيء جو نه ٿيو، جتي پيرن ۾ مٿي عرش کان. الحمدلله انتهائي لمبو چوڙو سفر ڪري ان ديني اجتماع ۾ شرڪت جو موقعو مليو آهي. ڳوٺ فضل محمد ڪولاچي جي اندر جيڪو مدرسو قائم آهي سائين عبدالشڪور صاحب جو، قاري عبدالله صاحب جو، قاري عبدالله جي ٻچڙي سائين عبيدالله جي معرفت ان جي انتهائي اصرار تي هن ديني پروگرام ۾ شرڪت جو موقعو مليو آهي. توهان به صبح جو نوين ڏهين بجي کان وٺي هن اجتماع ۾ ويٺا آهيو. آخري بيان آ دعا آهي الله کان دعا آهي ته الله پاڪ اسان سڀني کي دين جي سمجهه نصيب ڪري. پهريون ته مان توهان سڀني کي مبارڪ ٿو ڏيان جو توهان ڏينهن جو جلسو ٻڌڻ آيا آهيو. ڏينهن جو جلسو ٻڌڻ ڏکيو آ صفا. رات جو صفا سولو آ ڇو ته رات جو رڳو زال کان موڪل وٺڻي آ بس. ڪولاچين جي جلسو آ مان وڃان ٿو. مايون ڪهڙو پرو چانڊيو آهن ڇا ڪن. ٻه ڏينهن ڏيڏري وانگر ٽان ٽان ڪري ويهي. پر ڏينهن جو سائين ڪمند جي ڇل به هلي پئي، ڪڻڪ کي به پاڻي ڏيڻو آ، گهوٽ به ڪم گهوٽڪيء به ڪم آ، سکر به وڃڻو آ. سڀ ڪم ڇڏي اڄ محمد جو ذڪر ٻڌڻ آيا آهيو. ڀٽائي ٿو چئي، سڀئي سبحان جي ڪر حوالي ڪم. دڪان به الله جي حوالي، گهر به الله جي حوالي، ٻني به الله جي حوالي، ٻچا به الله جي حوالي، اسان به الله جي حوالي. قرآن ٿو چئي، وما تشاءون الا ان يشاء الله، مرضي توهان جي نه هلندي، مرضي ان رب جي هلندي جنهن ڪائنات کي پيدا ڪيو آهي. قرآن ٿو چئي، والله غالب علي امره، يوسف عليه السلام جي ڀائرن جي نيت ڪهڙي هئي، کوهه ۾ اڇليوس، جاني ڇٽي. پر الله جي ڪهڙي مرضي، رب چيو مان کوهه جي تري مان ڪڍي مصر جو بادشاهه ڪندومانس. مرضي ڪنهن جي پوري ٿي؟ سڀئي نه ٿا ڳالهايو، زور سان، بلند آواز سان. فرعون جي نيت ڪهڙي هئي ته حضرت موسيٰ پيدا ئي نه ٿئي. هن قرآن ۾ لکيل آ ته فرعون هڪڙي اسڪيم شروع ڪئي، ڇا چيائين؟ يقتلون ابناءڪم ويستحيون نساءڪم، پٽن کي ڪوهي ڇڏيو، بني اسرائيل ۾ جيڪي پٽ ڄمن انهن کي ڪوهي ڇڏيو، نياڻين کي جيئرو رکيو ته موسيٰ پيدا نه ٿئي، اها اسڪيم شروع ڪيائين. جيئن توهان وٽ اسڪيمون شروع ڪندا آهن، بابا ٺهيل روڊ به ڊاهڻا آهن. اسان جي ملڪ جون اسڪيمون ابتيون. جيڪي ٺهيل روڊ آهن انهن کي هر هڻي ڊاهي ڇڏ. جيڪي ناليون سڌيون پيون ويهن نه انهن کي ابتو واهڻو ڇو ته انهن کي پيسا کائڻا آهن. پيسا ڪيئن منظور ڪرائن. اسان ملن جا پيسا ڪڍندا آهن نه مسجد جو وضو خانو ڊاهين. ڪنهن بهاني ته وٺون نه ماڻهو. فرعون اها ابتي اسڪيم شروع ڪئي، چيائين يقتلون ابناءڪم ويستحيون نساءڪم، بني اسرائيل ۾ جيڪو پٽ ڄمي ان کي ڪهي ڇڏيو، نياڻي ڄمي ان کي جيئرو رکو، ڇا جي ڪري ته موسيٰ عليه السلام پيدا نه ٿئي. رب چيو پيدا به ڪندومانس، پاليندومانس به تنهنجي گهر. اڇيون ڏاڙهيون ٿيون، ڪولاچي رب ڪونه سڃاتو. ٻڌايو بس. رب ٿو چئي پيدا به ڪندومانس، پاليندومانس به تنهنجي گهر. مرضي ڪنهن جي پوري ٿي؟ سڀئي نه ٿا ڳالهائن. نمرود جي نيت هئي ته حضرت ابراهيم پيدا ئي نه ٿئي. رب چيو مان تنهنجي ڪمدار جي گهر پيدا ڪندومانس. ابو جهل ڪتي جي نيت هئي ته نبي سائين کي مڪي مان لڏايان، هجرت ڪرايان، جان ڇٽي. ابو جهل اجلاس ڪوٺايو، ان ۾ ٽي ايجنٽائون رکيائون، قرآن ۾ لکيل آ، واذ يمڪر بڪ الذين ڪفروا ليثبتوڪ او يقتلوڪ او يخرجوڪ يا ته ڪمري ۾ بند ڪري ڇڏيوس، اڃ بک تي گذاري وڃي، يا مختلف قبيلن جا ماڻهو گڏجي قتل ڪيوس، ڪنهن کان پلاند وٺندا. او يخرجوڪ يا مڪي مان ڪڍي ڇڏيو. رب ڇا چيو؟ ويمڪرون ويمڪر الله او ابو جهل ڪتا! تون منهنجي محبوب کي ناڪام ڪرڻ جي ٽل پيو ڪرين، مان رب عرش تي محمد کي ڪامياب ڪرڻ جي ٽل پيو ڪريان. ويمڪرون ويمڪر الله هڪڙي تنهنجي سوچ آ، ٻي مان الله جي غيبي مدد آ. ٿيندو اونئين جيڪو رب چاهي. جمعيت جي دشمنن جي نيت ڪھڙي؟ ڊاڪٽر کي شھيد ڪيو، رت ۾ وھنجاريو، جاني ڇٽي. رب چيو جمعيت جا دشمنؤ ڊاڪٽر جي شھادت کان پوء مان رب جمعيت کي چار چنڊ ڏيندس. الله جي مرضي آ. عمران جي نيت ڪھڙي ته مولانا کي پارليامينٽ کان ٻاهر ڪڍان، سياست مان آئوٽ ڪيان. رب جو تون وزيراعظم ٿيندين ته به ٿوڪ لعنت جا مينهن وسندئي. مولانا فضل الرحمان اسيمبليء کان ٻاهر هوندو ته به 11 پارٽين جو ليڊر ڪندس. مرضي الله جي آ، اسان جي ٿورئي آ. هي ٿو چئي منهنجي مرضي آ، منهنجي مرضي آ، منهنجي پٽ جي شادي آ، مان دول وڄائيندس، مان ڳائڻو ڪرائيندس، تان ملن جو ڇا وڃي. بابا مرضي ٿو هلي ته ڪلمو ڇو پڙهيو اٿئي؟ تنهنجي مرضي نه مان ننڍڙو هجان پوء وڏو ڇو ٿئين؟ تنهنجي مرضي نه مان کي ڏاڙهي اچي ئي نه ائين ئي صفا سنڌڙي انب هجان پيو عاشقن جي ڀينگ ڪيان. پوء ڏاڙهي اچي تنهنجي مارڪيٽ ڇو ڪيري؟ تنهنجي مرضي نه مان جوان هجان پوڙهو ڇو ٿو ٿين؟ تنهنجي مرضي نه مان چاڪ هجان بيمار ڇو ٿو ٿين؟ تنهنجي مرضي نه مان جيئرو هجان مرين ڇا جي لاء ٿو؟ نه هلندي اسان جي مرضي، مرضي هن جي هلندي جنهن اسان کي پيدا ڪيو. وري ڪلمي وارو ٿو پنهنجي مرضي هلائي. چريو آ ڇا؟ ڪلمي واري جي نڪ ۾ محمد جي ڪلمي جي ڪلمي جي ناڪيلي لڳل آ. پڙهو ته سڀئي لا اله زور سان جلسو گونجي وڃي. الا الله محمد رسول الله صلي الله. تو ڪلمو پڙهيو آ نه هاڻي گيگي نه ڪر. ڪلمي وارو ٿو پئي تو ڪلمو پڙهي شريعت واري اسڪول ۾ داخلا ورتي آ. جيڪو ڇوڪرو اسڪول ۾ داخلا وٺندو آ نه ان کي ماستر چوندو آ اٺين بجي اچجان ٽلي ڪناري ڪاپي کنيون اچجان پڻهين کان منهنجي فيس وٺيو اچجان. ان ماستر کي چيو کوڙ ڇوڪرا ڪولاچين ۾ گجرون ٿا کپائين انهن کي ڇو نٿو چئين اٺين بجي اچ. انهن داخلا ئي نه ورتي آ. هن ڪلمو پڙهي داخلا ورتي آ. هاڻي قرآن به پڙهڻو آ، نماز به پڙهڻي آ، حج به ڪرڻو آ، عمرو به ڪرڻو آ، خوشي غميء ۾ الله ئي الله جي رسول جو چيو مڃڻو آ. مان کي به هڪڙو ڪامريڊ چئي، توهان ملن مان ڦاٿائون اچي ڪلمي ۾ ڪٿي لکيل آهي نماز پڙهو؟ ڪلمي ۾ ڪٿي لکيل آهي روزا رکو؟ ڪلمي ۾ ڪٿي لکيل آهي زڪوات ڏيو؟ ڦاٿائون ٿا ملن مان اچي. منهنجو نڪاح پڙهندي ڪڏهن ڏٺو اٿئي؟ چي ها، چي مون پنهنجو پڙهايو. منهنجو نڪاح مهل مولوي صاحب ڇا چوندو آهي گهوٽ کي فلاڻي ڌيء فلاڻي جي ايتري مهر تي تو زال ڪري قبول ڪئي؟ هو چوندو ها مون زال ڪري قبول ڪئي. پوء ان سال جي گهوٽڪي وڃي ٿو ڀاڄي وٺيو اچان، مان ڪونه وٺي ايندس. نڪاح مهل ڀاڄيء جي ڳالهه ڪئي هئون ڇا؟ ابا شهر ٿو وڃي ڪپڙا ته وٺ، مان ڪونه وٺي ايندس. نڪاح مهل ڪپڙن جي ڳالهه ڪندا ته مان ها ئي نه ڪيان. الله جي قسم ته خدا جو ان گهوٽ کي سياڻو چوندؤ يا چريو چوندؤ؟ ڳالهايو چريو. بابا تو زال ڪري قبول ڪئي معنيٰ سڀ بار ان جا پنهنجي ڪلهن تي کنيائين. تو ڪلمو پڙهيو هاڻي محمد جي سڄي شريعت جو بار تو پنهنجي پٺاڙن تي کنيو. هاڻي ڪلمو پڙهي گيتي نه ڪر، ڇو ته اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو محمد جي صدقي، رمضان مليو محمد جي صدقي، قرآن مليو محمد جي صدقي، ايمان مليو محمد جي صدقي، قاري عبدالشڪور جي دعوت تي اچڻ وارا اسان کي رب مليو آ محمد جي صدقي مليو آ. خدا جو قسم. بچائي ٿو چئي بنا حب حبيب جي بندگي بيڪار يا ڪرين خيرياتون يا ڪرين حج هزار. تنهن مان بهشت ئي بيزار جنهن جو عشق ناهي عربيء سان. بچائي ٿو چئي پڙهيو پڙهي جان سڀ ڪنهن سور جو ميم رکجان من ۾، ميم کان مراد آ منهنجو محمد، محمد جي معنيٰ سج تعريف ڪري، چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، فرش تعريف ڪري، عرش تعريف ڪري، ڪولاچن جي جلسي ۾ اچڻ وارا محمد ان کي چئبو جنهن جي عرش وارو رب پاڻ پيو تعريف ڪري. حضور جي هر ادا نرالي آ، هر ادا. متان ڪو ڪچڙو چوئي مان جهڙو آ، مان جهڙو آ، تو جهڙو آ، توکي پگهر اچي ته ڌپ، جهڙو بغل ۾ ڪتو موٽيو ٿي. حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو، تون ڳالهائين ته وات مان ٿڪون نڪرن، نبي ڪلام ڪري ته نور جون لاٽون، تون اشارو ڪري ماڻهو بڇو سمجهي وڙهي پون، محمد اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري پوي، ملو ننڊ ڪري ولون چٽ، نبي ننڊ ڪري ولون برقرار. نبيء جي ننڊ عبادت آ. ڀٽائي ڇا ٿو چئي؟ ڀٽائي ٿو چئي، تن تسبيح، من مڻيو، دل تنبورو جن. تن تسبيح. ڀٽائي نه ملا ٿا سمجهن نه موالي ٿا سمجهن، لطيف ويچارو اچي ڦاٿو. ملا پنهنجي ليکي لطيف تي ڦوڪيا ويٺا آهن، موالي ڇا چئي؟ ڀٽائي ٿو چئي، تن تسبيح، ڪوڙيون تسبيحون کڻي ماڻهو نه ڦاساء. تن تسبيح، اک اهو ڏسي جيڪو رب چيو، ڪن اهو ٻڌي جيڪو رب چيو، وات اهو کائي جيڪو رب چيو، هٿ اهو پڪڙي جيڪو رب چيو، پير انهي هلي جيڪو رب چيو، دماغ اهو سوچي جيڪو رب چيو. تن تسبيح. سڄو جسم تسبيح ڪر. اکيون اهو ڏسي جيڪو رب چيو. اسان جي ڇورن جي ڇل ناهي، گهوٽڪيء ۾ چنگچيء تي ڪاري برقعي تي نظر پئي پوء ڳاٽو پيو ڀڄندو. اڙي ڪمند جي ٽرالي ٿي اچي منڍي نه ڀڃئي. ديدار بازي الله راضي. پڙهين کي چئو نه ته ٻڏ منهين بلا هڻئي ڪنڌ ۾. اک اهو ڏسي جيڪو رب چيو. رب هن قرآن ۾ ٿو چئي مان تنهنجي اکين جي خيانت کي به ڄاڻان ٿو. حضور ڇا ٿو فرمائي؟ النظر سهم من سهام الشياطين، نظر شيطان جي تيرن مان تير آ. تبليغ جماعت وارا ڇا چوندا آهن؟ ڀئي نظرون کي حفاظت ڪري. ڇو ته دل ڏي وڃڻ جا رستا آهن. ذائقو وات جي ذريعي دل ڏي ويندو آ. خوشبو نڪ جي ذريعي دل ڏي ويندي آ. آواز ڪنن جي ذريعي دل ڏي ويندو آ. محبت اکين جي ذريعي دل ڏي ويندي آ. گهوٽڪيء ۾ ڪا چڱي شيء ڏٺئين، چتائي ڏٺئين، دل ۾ ويهي ويس. اچي نماز ۾ بيٺو، الله اڪبر. چنگچيء ۾ ويٺي ڪيڏي ڪري. ان کان نه نمبر وٺانس. بيٺو نماز ۾ آ، دل ۾ چنگچي واري ويٺي پيس. اها نماز ڪهڙي ڪم جي؟ نبي سائين فرمايو، لا صلاة الا بحضور القلب، نماز اها اٿو جيڪا دل به توهان سان گڏ هجي. ائين نه ته دل دڪان تي هجي پاڻ مسيت ۾ هجي. نه. ان جي ڪري ڪولاچي دل نه ڏيندا ڪيو ڪنهن کي مان ٻانهون ٿو ٻڌان دل الله جي ملڪ ڪو وڻي اٿو نه موٽر سائيڪل وٺي ڏيوس دل نه ڏيوس دل الله جي ملڪيت آ. حضور ٿو فرمائي انسان جي جسم ۾ هڪڙو گوشت جو ٽڪرو اهو صحيح آ، سڄو بدن صحيح. حديث ٿو پڙهان پر فرمائي الا ان في الجسد مضغه اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسدت الجسد كله الا وهي القلب. حضور ٿو فرمائي، انسان جي جسم ۾ هڪڙو گوشت جو ٽڪرو آهي، اهو صحيح آهي، سڄو بدن صحيح، اهو خراب، سڄو بدن خراب. يا رسول الله! اهو ڪهڙو آهي؟ فرمايو، اها دل آهي، اها دل آهي، اها دل آهي. اها دل نه ڏيو ڪنهن کي. مٺائي ٿو چئي ڪپڙا ته منهنجي قلب جا ميرا ئي ميرا. ڪولاچن لائوڊ به ٿڌو آ. ڪهڙو لائوڊ آ؟ هلڙي زبي. نه ته مان ته وائز ئي نه ڪيان منهنجو موڊ ئي خراب ڪري ڇڏيو. ڪولاچن وٽ قانون ابتو آهي، جيڪو سبق پڪو ڪري نه پادر به ان کي هڻو. مان هن جلسي لاء ايڏو ابتو سفر ڪيو آهي، ايڏو ابتو. رات مان بلوچستان، ڪلهه چار جلسا منهنجا، ايڏو ابتو لمبو چوڙو سفر ڪيو ته به سزا مون کي ڏني. جي مون کي ٽيم سان وارو ڏين ها نه ڪولاچي خدا جو قسم آ اهڙي تقرير ڪيان ها اهڙي تقرير ڪيان ها جو ڪولاچين مان جن به ٽٽڙ کڻي ڀڄي ۽ چندو به اڍائي لک ڪري ڏيان 250 مڻ ڪڻڪ ڪيان سڀ شيء وڃائي ڇڏ. بجائي ٿو چئي ڪپڙا ته منهنجي قلب جا ميرا ئي ميرا. هڪڙا هي ڪپڙا جنهن کي ڌوٻي ڌوئن، مايون ڌوئن، ٻيا دل جا ڪپڙا جنهن کي هاليجي وارا ڌوئن، امروٽ وارا ڌوئن، ٻير شريف وارا ڌوئن، رائيونڊ وارا ڌوئن. سڄو ميڻو به دل تي ماني کائيندي دل نه ٿي چئي، پاڻي پيئندي دل نه ٿي چئي، چانهه گهرايان دل نه ٿي چئي، گهوٽڪي هلون دل نه ٿي چئي، مڏي نهار ته سهي ميري دل ڪونهي اکين. دل ڏسندي آ ڪا اکيون ڏسنديون، دل کائيندي آ ڪا وات کائيندو، دل هلندي آ ڪا پير هلندا. ميڻو دل تي آ. نماز تي هلون دل نه ٿي چئي، موئي پئي آ دل ڪيئن چوندي نماز تي. ان کي زنده ڪر قرآن سان، الله جي نالي سان. ڀٽائي ٿو چئي پڙهڻ آ پرکڙو، نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. هيء ڪولاچن جي اوطاق آ، هيء چاچڙن جي اوطاق آ، هيء چنن جي اوطاق آ، هيء مارن جي اوطاق آ، مؤمن جي دل الله جي اوطاق آ. مجاهد ڇا ٿو چئي؟ پڙهڻ آ پرکڻ، نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. پردو رکجانء رب پاڪ، آئون حرف نه ڄاڻانء هڪڙو. مجاهد ٿو چئي پڙهيا پر گڙيا ڪي نه ڪي، توڙي پڙهن چين، بنا حب حبيب جي. ڪجهه به ملندو ڪين. جنهن جو الله تي يقين سي اڻ پڙهيا ئي عالم ٿيا. ڪنهن تي يقين نه ٿا ڳالهايو؟ ڪڻڪ تي، ڪمند تي، ڦٽين تي، نوڪريء تي، دڪان تي، ڪنهن تي؟ واهه خدا جو قسم. سڃاڻو پنهنجي رب کي. مبارڪ جي لائق آ قاري عبدالشڪور خدا جو قسم قاري عبدالله صاحب اور فضل محمد ڪولاچي وارا قرآن جو واعظ هيڏو وڏو اجتماع نبي سائين فرمايا ميرا بس کيا مان ههڙو پڙهيل هجان ته مختيار ڪار. نبي سائين جنت مان ٽي آواز ٻڌا، ٽي، هڪڙو قرآن جو آواز، قرآن جو آواز ٻڌا. اسان کي ته قرآن جو آواز وڻي ئي نٿو. قرآن جو آواز جنت. پڇيو جبريل هي ڪير آهي؟ يا رسول الله حارث بن نعمان جو پٽ آ. پڙهي فرش تي ٿو، آواز عرش تي ٿو اچيس. عمل ڪهڙو اٿس؟ چي وڪان اڪرم الناس لامه، پنهنجي ماء جي خدمت جام ڪندو. ماء جي خدمت جي ڪري پڙهي فرش تي آواز عرش تي. برڪت ئي قرآن ۾ آ. حضرت عمر سائين جماعت وٺي نڪتو، جماعت وچ ۾ درياء، وچ ۾ درياء، درياء کان پريان ٻيٽ آ، اتي هڪڙي مخلوق ٿي رهي، ان کي ڪلمو پهچائڻ. درياء پار ٻيڙي به ڪونهي، غريب جماعت، هلڻو به ضرور آ. اي تبليغ وارا ايندا آهن، جهل پڻ بابا نه وڃو هيڏانهن، ڌاڙيل آهن، ٻيلو آ، نه ڀئي هم ڪو جانا هي، هماري تشڪيل ادھر هئي هي. هلڻو ضرور آ. ڇا ڪيون؟ حضرت عمر سائين چيو ٻه ڪم ڪيو. ٻه، ٻه، ڪهڙا؟ هڪ بسم الله پڙهو، ٻيو محمد جو ڪلمو پڙهو، لهي پئو درياهه ۾ پير پسي ته عمر جواب ٿارو. بسم الله پڙهو، محمد جو ڪلمو پڙهو، برڪت بسم الله ۾ آ. ڄٽ وري صبح جو دڪان تي اگربتيون ٻاريندا، اگربتين ۾ برڪت آ. ٻيا وري شهر ۾ وڃان، هڪڙو وري وٽيء ۾ ٻه ٽي ٽانڊا کڻي ايندو آ، پوء انهن ٽانڊن تي الائي ڇا وجهندو آ، پوء وڏو دونهون ٿيندو، پوء دڪان وري ان کي 20 رپيا ڏيندا. ڇا هي جي هاڻي برڪت اچي وئي دونهين جو واس. دونهين ۾ برڪت آ، ڄٽ ڪنهن توکي سمجهايو آ. ٻيهر اهو ٽانڊا کڻي اچي نه پادر هڻي دڪان مان ڪڍو. نڪر ڄٽ جا پٽ، دونهين ۾ برڪت آ. هاڻي اچو ته نبي سائين کان پڇان برڪت ڇا ۾ آ. سبحان الله چئو ته حديث پڙهان. زور سان. مزو نه ٿا ڪيو ڏاڍيان. محمد جو عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. هڪڙو ماڻهو به نه ٽٽو آ، گهر ڀلا گوليء جو آرڊر اٿو ڇا؟ مان هن ڪولاچين کي پنهنجو ڀاء سمجهندو آهيان، پر اڄ هي يوسف عليه السلام جهڙا ڀائر نڪتا. الله اڪبر حضور ته فرمايو تبرڪت بالقرآن برڪت قرآن ۾ آ اوطاق جي برڪت ٻنيء جي برڪت فصل جي برڪت گهر جي برڪت دڪان جي برڪت قبر جي برڪت محمد جي قرآن ۾ آ ڏاڍيان نٿا چئو سبحان الله زور سان مديني واري جو عاشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ هي جلسو دبئي، مسقط، سعودي عرب امارات تائين پيو هلي. هي ڦاسيون ڪونه ٽنگيون ويٺا. هتي 2000 ماڻهو ڪونه ٿيندا. هن نيٽ جي ذريعي 40,000 ماڻهو هي جلسو پيا ٻڌن. هن کي ڪم ۾ استعمال ڪيو نه، بي ڪمو ڇو ٿا استعمال. ۽ موبائل وڏي نڀاڳي آهي، چئن جاين تي ضرور وڄندي آهي. ماني کائيندو وڄندي، اڌ سر روٽي جي گرهه وات ۾ ڏهه ڏهه. ماني کائيندو وڄندي، مسجد ۾ ويندو وڄندي، باٿ روم ۾ ويندو وڄندي. چوٿون ٽيم اڃا ڏکيو آ سگرا سمجهي ويا. سگري ماڻهو ڏي رات جو فون نه ڪندا ڪيو. خاص ڪري جمعي جي رات ٻارهين کان پوء اسان مولوين ڏي فون ٺپ نه ڪندا. ٿورا وري اهڙا لاها خبر اٿن اڄ جمعي رات سائين گهر ويو آ. ٻارهين کان پوء فون ڪندا. هلو سائين ڪٿان آهين؟ گهر جا ڪيا پيا ڪرين ٿريشر پيا هلائين ڪيا پيا برڪت قرآن ۾ آ برڪت الله جي نالي ۾. حضور ته فرمايو ڪل بسم الله، ڪا شيء کائو نه بسم الله پڙهو، ڇو ته برڪت ئي بسم الله ۾ آهي. حضور ته فرمايو ڪل امر ذي بال لم يبدا ببسم الله فهو اقطع عجزا. حضور ته فرمائي هر جائز ڪم بسم الله کان شروع ڪجو، جيڪڏهن بسم الله نه پڙهندؤ اهو خير ۽ برڪت کان ڪٽيل آهي. ڀٽائي ٿو چئي ڪوڙي پڙهي ڪتاب ته به حرف مڙئي هيڪ، جي نيت هجئي نيڪ ته بسم الله ئي بس. حضرت عمر ڇا چيو؟ ٻه ڪم ڪيو، بسم الله پڙهو، مديني واري جو ڪم لهي پيو درياء، لهي پيا سڄو درياء پار. هڪ هڪ کان پڇي ڪا شيء ڪري ته ڪونه، ڪا شيء ڪري ته ڪونه، ڪا شيء. هڪڙي چيوسين منهنجو پيالو ڪري پيو، پاڻي پيئڻ وارو ٺڪر جو ٺهيل. حضرت عمر سين موٽيو پوئتي درياء کي چيائين اي درياء پيالو واپس ڪر، نه ته قيامت جي ڏينهن محمد وٽ مياري ڪندوسان. درياء ۾ هڪ ڇولي، ٻي ڇولي، ٽي ڇولي، پيالو ٻاهر اچي ڪريو. عمر! کڻ پيالو، قيامت جي ڏينهن محمد وٽ ماکي مياري نه ڪجانء. ڪي محمد سي وفا تو ني تو هم تيري هي، يه جهان چيز هي ڪيا لوح قلم تيري. توهان نبيء جا غلام ٿيو. دنيا توهان جي نوڪر آ. اسان ماڻهن جا نوڪر آهيون. ابا شاديء ۾ دهلو ڇو وڄايو آ؟ سي اسان جو چاچو آهي هڪڙو ڊاڪٽر گهوٽڪي رهندو آ، ان چيو دهلو نه وڄائيندو مان ڀت نه کائيندس. اهو چاچو چٻو توسان قبر ۾ گڏ هلندو. ابائي گهوٽ کي مور ٻڌا اٿو ڇو؟ جهڙو مارڻو ڍڳو پيڙهيء تي ڪاهيو وڃيو. سي ڪونه ٻڌئون سان. ناني آ اسان جي هڪڙي 90 سالن جي پوڙهي، ان چيو مور نه ٻڌندو مان ڀت ڪو کائيندس. 90 سالن جي پوڙهي ٻوٿ سڪي ڇوهاري جهڙو ٿي ويو اٿس. اڃا بدعت مان هٿ نٿي ڪڍي. ۽ زال مڙس مان ڪم ڪڍندي اٿو ٻن طريقن سان. ٻه، ڏس مون کي ڪيڏو تجربو آ. يا ته مان مهڻو ڏيندس، توکان ته جمعو ڀلو آ. 60,000 دا هندورا ڪڍايس، تيڏي گهر جي ته گهٽي ڪونه. هينئن جو زال مهڻو ڏنس، ڍڪي مينهن ڪپائي وڃي گهوٽڪيء مان هندورو ورتئي، ٻئي ڏينهن سليماني چانهه پاپن سان گڏ. لڳ زال جي پوء. يا زال ڪم ڪڍندي اٿو روئي، روئڻ ته ماين ۾ فيٽ ٿيل اٿس. زال روئي نه ٽڪي جا پريشان نه ٿيندا ڪي. اوچتو مايون رانڀٽ وجهن. ڀئي تيڏي گهر چ سک ڪونهي ڏٺو. زبردست. هي شادين ۾ دهل، ڳائڻا، شراب، ڊانسون ڇو ٿا ڪيو ماين جي چوڻ تي؟ نه ڪيو شادين ۾ اجايا خرچ. نبي سائين کان پڇيو يا رسول الله ڀلي شادي ڪهڙي آ؟ ڀلي حضور ٿو فرمائي ان اعظم النڪاح برڪه ايسره معونه. ڀلي شادي اها اٿو جنهن ۾ خرچ صفا گهٽ هجي. نبي ٿو چئي. پٽ پرڻائڻو آ نه پنجين سئين جا بسڪوٽ وٺي سي عبدالله کي فون ڪيو سي پٽ جو نڪاح آ اچو ٻه ٽي منٽ بيان لکي بيان ڪري نڪاح پڙهي بسڪوٽ ورهائي ڪائي ٽيڪٽر وڃي هڻونس ٿريشر جاڏي ڇٽي جهلي جهلي پوڙهن کي پڇائون نه ڪيو خرچ بابا نه ڪر نه مين برادر ڪون ڏتا هي مين ڪون ڇوڙي سان ڪر اڇو منهن 4000 ڪارڊ 48 مڻ ڪڪڙ 3 پاڏا اٺ جيڏا جنريٽر سکر جا کدڙا 34 لک خرچ ڪري ڄٽ بيهي رهيو ملت ٿيس ڪل ئي 35,000. ڪاپي سان بغل ۾ ويٺو آ باغچنا هوٽل تي. مين 5000 ڏتا مس مين ڪنڊو سوٽي. جل دب. جهليوسين نه توکي نه ڪر پوڙها اجايو خرچ هاڻي پن ته خبر اٿئي. نه ڪيو شادين ۾ اجايا خرچ مهل سان ٻار لاهيو نياڻين پٽن جا. مان جاٿي ٿو وڃان ڇورا چنبڙيا پيا آهن هڻي جبو ئي ڦاٽي ڇڏيو اٿم. سائين اڄ تقرير اهڙي ڪجان جو بابو سمجهي وڃي. پڻهين لٺ گانس ٿو ڪونه سمجهان. چئون ٿا پوڙهن کي ابا نڪاح ڪراء ڇوڪرن جا. سائين لاڪ ڊائون ٿي گيا. گهوٽڪي به 6 مهينا بند پئي. ووڻا به مزا ڪونه ڪتا. دعا ڪر الله ڪڻڪڙي جي برڪت ملي. تو ته 2 فصل ڪيا ڇوري جا ته 6 فصل ويا هليا. ان جي ڪري ته منهنجي واعظ ۾ ڇوڪرا گهڻا ايندا آهن انهن کي خبر آهي ته اسان جي پاران هي ماتم ڪندو. الله نبي سي معراج ڪري آيا ماين کي واعظ ڪيو ماين کي ڪنهن کي ماين مايون سڌرن نه ريموٽ انهن وٽ ۽ تهان جي ذمي آ ماين کي دين سمجهائڻ تهان ئي کي دين نٿو اچي مايون ڪٿان ڌاڙيلن ڪيو واڻي کي 2 3 گندا کي ٺوڪيوس چي ڪلمو ٻڌاء واڻي غريب کي ڪٿان اچي ڪلمو واڻي چيم تهان پڙهو ته ڀلا پويان مان به پڙهان. چيم ڀاڳ ٿي ڀلا جو اسان کي ئي نٿو اچي. ته مايون چونديون نه هنن کي ايندو نه. نبي سي معراج ڪري آيو ماين کي واعظ ڪيو. ماين کي ڇا چيو يا معشر النساء اي عورتن جي جماعت. ڇا معاملو آ جو مان جهنم ۾ مردن جي مقابلي ۾ مايون وڌيڪ ڏسي آهيان ڇو؟ ماين چيو يا رسول الله ڇا جي ڪري؟ پاڻ فرمايو توهان ۾ 2 خرابيون آهن، 2، تڪفرن العشيرة مڙسن جي نافرماني ڪنديون آهيو، ڪمائي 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 مڙس گنجا ٿي ويا آهن، حرام جو رن جو رانڀٽ گهٽ. ٻيو، وتڪثر اللعنة، لعنت جام اچي ڪيو، ڪڪڙ تي، ڪتي تي، ڪانء تي، لک کان ته لهو ئي نه ٿي. يا رسول الله اسان ڪمزور آهيون، ڀلا اها ڳالهه ته اسان ۾ آهي. پاڻ فرمايو، تصدقن، پوء خيرات جام ڏينديون ڪيو، خيرات جام ڏينديون ڪيو. ولو من حليڪن، ڀلي توهان جا زيور ڇو نه هجن، الله جو نالو اچي وڃي ڏئي ڇڏيو. وري نبي سائين ڇڙن کي واعظ ڪيو، ڇڙن کي، ڇڙا سمجهو ٿا؟ هل ڀلا اهو وري ٻئي دفعي. حضور جي هر ادا نرالي آ، هر ادا. تون به ماء جي پيٽ ۾ رهيو آن، مان به رهيو آن، نبي سائين به رهيا، ڏينهن رات جو فرق. اسان ماء جي پيٽ ۾ ذري هيڏي پستيون، ذري هيڏي پستيون، جهڙو ڪرڪيٽ پيڏو کيڏي. حرام جو ماء کي سمهاڻيو ڏيو. امان ٿي چئي، حضور منهنجي پيٽ ۾ آيا، اوڳرائي ڏيان ته عطر جي خوشبو. پٿر تي قدم رکان، پٿر اٽو پٽ. مان جبلن ۾ ٻڪريون چاريان، پٿرن مان آواز، بشريٰ لڪ جا آمنه، آمنه مبارڪ، تنهنجي پيٽ ۾ عطر جو سردار، ٻولن جو سردار، نورن جو سردار، نارن جو سردار، آمنه، اهو ٻچو ڄمئي ته نالو ئي محمد رکجان. زور سان. تون به ڄائو آ، مان به ڄائو آ، نبي سائين به ڄائو آ، ڏينهن رات جو فرق. اسان پيا ڄمون نه، امان اسپتال داخل هئي. بابو ٻئي هٿ مٿي ڪري اسپتال جي در تي روئي پيو، خدا ڪري ڇورو خير سان ڄمي، پاڏو نه کپائڻو پئي. تون ڄائين هن پڻهين کي پنڻ جهڙو ڪري پوء آئين. پر محمد پيو ڄمي ته نور جون لاٽون پيون اچن. الله اڪبر امان فرمائي جنهن مهل محبوب ڄمن پيا مان اهڙي خيمي ۾ پئي آهيان مان وٽ تيل ڪونهي جو ڏيئو ٻاريان غربت جي ڪري نبي سائين ڄاوا ايڏو نور نڪتو ايڏو نور ايڏو سبحان الله چئو ته پوء ڏسان زور نال آک سبحان الله. امان ٿي چئي ايڏو نور، خيمو روشن، مڪو روشن، پهاڙ روشن، جبل روشن، پٿر روشن، ايڏو نور جو ويٺي ته خيمي ۾ هان پر شام جو ماريو مان آمنه پنهنجي اکين سان ڏسان پئي. حضور جي ڄمڻ سان نور جي لائيٽ مصر نه، يمن نه، شام ملڪ وئي ڇو؟ ابراهيم عليه السلام جي قبر هوڏي آ، حضرت اسماعيل جي قبر هوڏي آ، حضور جي ڄمڻ سان نور جي لائٽ هڻي رب اطلاع ڏنو، مثقال ڏنائين ته ابراهيم جنهن محمد لاء تو ڪعبي ۾ روئي دعا ڪئي، اهو محمد اڄ مڪي پاڪ ۾ پهچي چڪو آهي. حضور ڄاوا ڪيئن؟ ڄمڻ سان سر سجدي ۾. ڄمڻ سان ڄمڻ اسان جا ڄمڻ سان رانڀٽ ڏڙيون سڄو ڳوٺ اچي مٿي تي کڻندا. حضور ڄاوا ڄمڻ سان سر سجدي ۾. آڱر جو اشارو مٿي. ڇا پيا چون؟ لا تسجدو! هاڻي سچا سج جا نه، باهه جو نه، بتن جا نه، پيرن فقيرن جا نه، جهنڊي ڪنڊي جا نه، سجدا ان رب جا ڪجو جنهن مان محمد کي پيدا ڪيو آهي. ميلاد جو پيغام جهنڊي نه، جلوس نه، حلوي جي ديڳ نه، اچ توکي جمعيت وارو ٻڌائي ميلاد جو پيغام، پنهنجي هٿن کي ظلم کان بچاء، پيرن کي نافرمانيء کان بچاء، اک کي بي حيائيء کان بچاء، پيٽ کي حرام کان بچاء، زندگيء کي بدعت کان بچاء، هائو ميلاد جو پيغام، عقيدي کي شرڪ کان بچاء، ڄمڻ کان وٺي مرڻ تائين محمد جو غلام ٿي حوض ڪوثر تي مان محمد تنهنجي انتظار ۾. ميلاد جو پيغام جهنڊي نه. اڄ ته ظلم اهو آ جو ميلي ۾ کدڙا نچن، شاديء ۾ مايون نچن، ربيع الاول ۾ ملان ٿا نچن. انڌير ننگري مصلي تي بيهڻ وارو ڊانس ڪري. مان ڪاڏي وڃان، مان ڪاٿي ماتم ڪيان، مان ڪهڙي ڀت سان ٽڪر هڻان، مان ڪهڙي بجليء جي ٿنڀي تي چڙهان. ڪولاچي چوندا جهڙي تي وڻئي چڙهه، لائيٽ آهي ئي ڪانه. هيڏي انڌير ننگي ڀٽائي ڇا ٿو چئي؟ لطيف ٿو چئي ڪيتڙ چڙهيو گهوڙي تي. ڪيتڙ چڙهيو گهوڙي تي. انڌير ننگري ناحق بوه مهانگو ان سستو. گدڙ چڙهيو گهوڙي تي لومڙ لوڏي ٻانهن. ڪنهن کي ڏيان دانهن عدالتي سڀو ٿي. ڄمڻ سان سر سجدي ۾ اسان کي پيغام هو ته نماز مان هٿ نه کڻجو، نماز، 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 نماز. اڄ کوڙ ڄٽ پيدا ٿيا آهن، چون ٿا نماز تي ٿوري آهي، ڏاڙهي ڦٽڪي تي ٿوري آهي، نيت صاف هجي. ڇا ٿا چون نيت؟ تنهنجي نيت صاف آهي نه پوء ڪانئچ ڇو پاتي اٿئي؟ نيت صاف آهي بس. هاڻي مان سکر تقرير ڪئي، هڪڙي همراهه مون کي چيو ڪربلا ٻڌاء. مون چيو يار مان مصروف آهيان الاهي، منهنجا الاهي جلسا آهن، مان پڄي به نٿو سگهان. مون چيو ڪربلا مان ٻه سبق وڏا مليا، ٻه. چي ڪهڙا؟ مون چيو ڪربلا جو پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو. سبحان الله. زور نال آک. سبحان الله. اور آواز. سبحان الله. مون چيو ڪربلا جو پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو، ٻيو سبق بيبين پڙدو نه ڇڏيو. مون کي نرڙ تي چمي ڏني، منهنجي پٺي ٺپي، مون کي چي مولانا تو جهڙي ڪربلا مون کي ڪنهن نه ٻڌائي. ڪربلا جو پهريون سبق سيدن سجدو، علي اصغر قربان، علي اڪبر قربان، ڳوٺ قاسم قربان، عباس جو بازو ڪٽجي ويو. 72 ساٿي ڪٽيا پيا، چئي ٿو سمرا مان کي. ٺڳن مرشدن کي ڏن ويٺا ڏيندا، پيء ماء جي خدمت نه ڪندا. نه چڙهو ٻه نمبر پيرن جي ور. خدا جو قسم ڪروڙ دفعا وڌيڪ پير کان پيء ماء جي خدمت ڪر. نه چڙهو ٻه نمبر. هاڻي هڪڙي ٻه نمبر پير کي مريد گهر وٺي ويو. ٻه نمبر هو نه مرشد، هن ڇا چيو؟ چي ننڍيون وڏيون مايون سڀ گڏ گڏ ڪر، مان ڏسان پوء قيامت ۾ سڃاڻان پوء ڇڏائيندومانء. ڪيڏي ٽل ٿو ڪري پرايون ماين ڏسان. مريد به ڪو مان جهڙو چريو هجي، ڏاٽو کڻي ڪن ڪپيس. اڙي مرشد جو ڪن! چيسين قيامت ۾ مرشد هوندا گهڻا، اسان به سڃاڻون اسان وارو ڪن ڪپيل ڪٿي. نه چڙو، اسان بي پيريا ناهيون، هالي جي وارو اسان جو مرشد آ، امروٽ وارو اسان جو مرشد آ. سائين ٻير وارو اسان جو مرشد آ. مرشد وٺ توحيد وارو. محبوب جي سنت. بس يار هاڻي ماڻهو به وڃن ٿا شام جو ٽيم آ توهان به ٻهراڙيء جا ماڻهو آهيو هاڻي دعا ٿا ڪيون. معراج ۾ نبي سائين کي الله نياپو ڏنو، نياپي موڪلڻ وارو الله، کڻي اچڻ وارو محمد رسول الله، گواهي ڏيڻ وارو ڪلام الله، توهان کي ٻڌائڻ وارو اسد الله، توهان سڀئي ته چئو سبحان. ڪهڙو نياپو پيو اچي ٻڌجان. دعا کان سوا نه وڃو او بزرگؤ، دعا کان سوا نه وڃو الله جي واسطي. جنهن مهل دعا ٿيندي نه سڄو ڏينهن قرآن ٻڌو آ هيئن هٿ جو کڻنداسين نه خدا جو قسم رب ويٺلن کي ته معاف ڪندو پر بيٺلن کي هيٺين کي ته معاف ڪندو پر اسٽيج وارن کي بابا توهان ڇو بيٺا آهيو ڇو بيٺا ويهي رهو ويهي رهو ويهي رهو باندي ڪونهي बैठ जाए भाई مان به چريو آهيان ٻروچن سان به اردو ڳالهايان. ٻروچ پاڻ انگريزي ڳالهائيندا باقي مان اردو به نه ڳالهايان. هاڻي اڳي وارا ٻروچ ڪونه ٻروچ وڏا هوشيار ٿي ويا. ٻروچ مون کي ڏاڍا وڻندا آهن الله ڇو ته شاديء ۾ به ضد ڪندا آهن مران ته مران پر منڊ مان ڪران.